সো হ্যালো ভিউয়ার্স, কেমন আছো সবাই বলো? আশা করছি সব ভালো আছো। তো আজকে আপনাদেরকে শোনাতে চলেছি একটা গজল অথবা নাত। ভালো লাগলে লাইক কমেন্ট করবেন, আর চ্যানেলে যদি নতুন হয়ে থাকেন সাবস্ক্রাইব করে নেবেন, যাতে নিয়মিত ভিডিওগুলো আপনাদের কাছে رقت عيناي شوقا ولطيبة ذرفت عشقا فأتيت إلى حبيبي فاحدى يا قلب ورفقا صلي على محمد السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيبي يا نبي الله يا رسول الله قلب بالحق تعلق وبغار هراء تعلق يبكي يسأل خالقه فأتاه الوحي فأشرق اقرأ اقرأ يا محمد السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيبي يا نبي الله يا رسول الله يا طيبة جئتك صبا لرسول الله محبا بالروزة سكنت روحي وجوار الهادي محمد يا طيبة جئتك صبا لرسول الله محبا بالروزة سكنت روحي وجوار الهادي محمد السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيبي يا نبي الله يا رسول الله